خب درود هموطنای عزیز، بینندگان کانال خودم خلق، امیدوارم که همه کس خوبین. راستی همین کلمه خوبین گفتن قدر در زبان آدم نمیپیچه، برای میدونم که خوب نیستیم. یکی خیلی خدمون با به هر حال کم کم فن میکنیم که خوبیم گفتن. در مسئله خبرهای آخران قاتل یافتن، یعنی که جوانی که در کلاب کشته شد، یک میلیسا بازداشت شد و دو تای دیگهش آزاد شد. یک تاش با اوده گرفت کشتنه تا که دو تاش آزاد کنه. شما باوری داره؟ همین сказка да. کدومیت باور داره همین сказка؟ сказка زور رژیسور شمودمی زور کشیده است. پس شما فهمیدین که حکومت، یعنی امروزه بدگی حکومت چخیل ما و شما را فن میکنن از اما اولش. ما فهمیدین که اینا شیطانن، دروغگو هستن، مشنیک هستن، افیریست هستن. اینا حکومت سالم نبودگیش شما فهمیدین. بین ایسر میریم، اینال میریم و بگیم که همین مسئله را دیده میبرویم. اینال جوان زندان میشود. من نمیدونم با تهمت باشه یا با حقیقت باشه، جوان زندان میشود. ای زندان میبرویم، عکس نمود و صورت یورا دیدگی. یک دیمی چیزی که گفتی اون گپو با کوچگیش بگیریم، سغرای کلو بایو، یعنی دیدیم کدامی تمورا باور میکنه که یک آدم زده کشته میتونه. ای اول. دویم امنیت گفت که او از نارکوتیک زیاد مرده است، یعنی از به حد استعمال کردن نارکوتیک زیاد مرده است. ما آوردیم پرسیدیم، جوابش دادیم، رفت مرده است. لوگیکا را شما گوش کنین اول، بعد قضاوت کنین، بعد فکر نظرتون بنویسید. از امنیت میبرویه میبره، اما امنیت ایره میاره میپرسه، تفتیش میکنن، در کیسش یگان نارکوتیک نیست، یگان چیز نیست. چخیل ای آدم میبرویه و گویم استعمال میکنن نارکوتیک. از کجا آدمی که از پیش امنیت برآمدگی انسان اون نارکوتیک داشت، امنیت او را ندید، تفتیش کرد، پرسید یک شو در اونجا ایستاد و برآمد یک بار نارکوتیک پیدا کرده کشید. قطعی و در کجا؟ یعنی که ای در تنش نداشت نارکوتیک. اگر که نارکوتیک قطعی مرده باشه، значит کدام دیگر دادیده. کدام دیگر کی بود؟ نبود. یعنی خشرو پایگیری کرده بیاین همین مسئله را. اگر که انسان از نارکوتیک مرده باشه، باید در اینجا کسی دیگر هم دست داشته باشه، یعنی که باید دودگی نارکوتیکه.
و بالینسا چخل رفت در مرگ چخل پیدا شد کی برد او را ایرا بگیم که هیچ که نمیدونه یعنی اینجا یک واریانت بود زدن کشتن واریانتی که ایرا همه تو خوب میدونه که زدن کشتن این همی واریانت که نمی حقیقت دیگر این کار کردن نمیشه اما سوال با میاد چه خیلی یک کسی را زد کشت او بچه را بزرگ بلگی شبینین تن دوش شبینین تنبولی سرده کلاب گفته است او تاری دو خینه داره که او را یک کس بیا بزنه در دل بکشش یعنی میگم من کودک بدم 13 ساله بدم نمیدونم 14 ساله بدم بردن در عدل 12 13 نفره میزدن یک نفره نه یک نفره نه همون انسان ها میدونند که ما او بالونی کم از هوی کرده نمیتونم دو دونه را تنبولی دزدیده نمیتونم نیکی میخواستن در سری ما بار کنن به همین مرام به همین مقصد بگیم که من را چیکار میکردن دو کسه 3 کسه 4 کسه 5 کسه تلپوای شده میزدن ایره چند کس زدن هیچ وقت ایره یک کس زده ایره کشته نمیتونه ایره چند کس زدن چرا یک کس سود چیده ایستاده است سوال چی به یک کس برای اینکه قانون افریستی تاجیکستان داریم یک کس باوده بگیره بسای دیگرش جواب میده کرای نیافتن یگان کم بغله تلا کردن با ایش مردش زندان دا میبرن این نمیبرویه برای چی؟ برای که ای ببرویه بعد از این از بچه های کلوب سپروس میشود برای حقیقت یافتن 10 سال بعد از زندان میبرویه 20 سال بعد میبرویه نیمه значення است این انسان از بچه های کلوب سپروس میشود چخل کشتیش چخل زدیش این با زندان شدن از بچه های کلوب خلاص نمیشود برای چی؟ برای که کلوبی را کشتگی است برای که این بچه های کلوب را کشتگی است رانه ایلی پوزنه سپروس میشود یعنی که من بچه های خدمانه که طبیعت خدمه و این طبیعت یا در من است این طبیعت در تمامی بچه های کلوب هست من میدانم که ایران ایلی پوزنه سپروس میشود مردم کلوب چیزی را نمیبخشند ندارن چیزی میبخشیدنی یگان چیزی میبخشیدنی مردم کلوب ندارن رانه ایلی پوزنه سپروس میشود جواب میده در این کار و کیها دست داشتن در این کار او هم بعد جواب میده اما ببینید سوال با امنیت میره اول دروغ گفتن که از نارکوتیک مرد در عدل نمرد خلاص 4-5 آدمی که شما را فقط فرمان میته این کارا کنه و شما فرمان بردارا کردن این کارا زدن کشتنی جوان بردن در بالینسا پرت افتینش ولی در اینجا دختر سپروس میشود قبول کردگی دختر وراج کدام حالت قبول کرد این دروغو این مشنیکی ها این چیزا بود نمیشود یا کدام دختر با دیجور با دختر یک جای افتن چخل آوردن کدام سستایانی آوردن همه ایده او دختر هم جواب میده زنده آوردن یا مرده آمد
کی آورد؟ کیها آورد؟ چی خطی آوردن؟ باید یا همشون بگیم پای در پای در مرگ انسان جواب بدن. دیستویتینا ما желанием сахта ки اونا شو бараку конкретно باید جواب بدن و دیگر باید بفهمن که سغرای کلوب دا گپ زدن یا دهن هوی کردن همین مردم چچن یک عادت زور داره، یک عادت زور شونمی است. همین برای یک دیگریش کو ایلو بوی جو میخیزن میروان میستن گپ میزنن در کار شود جان شونا میتن برای یک دیگریش. برای همه یعنی 1.5 میلیون 2 میلیون، بعضی یک میگن 3 میلیون، بعضی میگن 1.5 میلیون، بعضی میگن 1 میلیون. точно که خیلی من نمیدونم چند قدر هستن численностьشون، یعنی количествоشون. یکی هستن 5 میلیون روسیه را باز اونشون اوندگین. برای چی؟ برای که با متحد بدنشون، با متحد بدنشون برای یک دیگر جان میتن میستن. یعنی که در دنیا میشناسنشون که مردم متحد است. و همچنون یک 25 سال 20 سال پیش مردم کلوب هم خیلی میشناختن. کجا شدن این بچه ها نمیدونم چی شدن این بچه ها. اینه سراونو کشتن تو سراونو میترسی میکشی کن میمورده بدهی کن. چی جای ترس داره بچه ها؟ چی جای ترس داره؟ انا که برمیگردیم به سر این مرده. دروغ اچاد دادگی کی است؟ در بالینسا زده کشته باشد دیجورنی وراچی را چی خیل قبول کرد همشب دیجورنی سکوری چی با او جواب نداده ایستادن، چی با او سودکشک نشیده ایستادن، چی با او بگیم با پیشکی به حبس گرفته نشیده ایستادن که چی خیل یعنی یا جنایت اینو پنهان کردن. فرض کردیم یک کس زد کشتش، دو کس دیگه قطعش گرفت برد، او را یک کس در عدل کشته، یک کس او را گرفته برده نمیتونه. او را که یک کس که کشت یعنی با مطابق قانون یعنی ویس عدلی را مصلحت کردن چیکار کردن در کار است. پس ویس عدل هموشاو بدگی هر یک تصمیم بدگی اوجا بدگی سوچسنی کسی کرده سوچسنی کس. برای چی؟ برای اون که در جاش در عدل همین را زده کشتگی را زنجیر نبستن و بگیم که سراز اعلان نکردن که نمی آدم در اومده همی کارا کرده است. میبستن باید دورا سراز میبرووردن میگفتن که نمی دروورده است، نمی زده است، نمی کرد، نمی کارا. در عدل بازداشت نشید. قاتل انسان در داخل عدل کشته با سوچسنیک تمام عدل مصلحت کرده. در اینجا نچنیک عدل هم سوچسنیک است برای که او را به چی نمیمونن تلفن میکنن اگر در خونش باشه. همین خیلی حالت چید سردار چیکار کنیم و سردارش حل میکنه، سردار دکتر زنگ میزنه. یعنی همین سیستم هایی که کشتن بردن خواستن اپراودت کنن خداشونه سوچسنیکی یعنی کشدار شدن. چی با سوچسنیکا جواب میشود در حالتی که ما میگم که یک آدم هم کشته باشه، یک آدم هم را کشته باشه اما او را در داخل عدل کشت و در اینجا ویس عدل آگاه شد چی حالت است. بدگی انسان ها شو کشت روز کشت چند که باشه. شاید او را شو کشتن، شاید او را روزانه کشتن بعد شبانه بردن در بالینسا، شاید او را امروز بردن کشتن یا روز ایستاد و پگشت گرفتن بردن بالینسا. هر چی شدن ممکن است. تو ایرا مصلحت کرده حل نکنن او را بالینسا نمیبرن. یعنی ایرا اینجا مصلحت میکنن، بالا دا مصلحت میکنن، دکتر دا مصلحت میکنن، همه ایرا مصلحت میکنن بعد ایرا میگیرن میبرن. کنی پروکراتورا چی با در باره عدل شما دیلا نکشوده ایستاده. یعنی اینجا سوچست نیکن اما یک از کش دیگر را گرفتن بردن. فرض کردیم پریستایت کنه در پشتی خونه ما میشینم یک از خونه میدروید تیلو را یگان چی را میدزده
میبرویه و مدکسا و تیلو را میگیره میره عادل دمی خپا میگو من ندزدیدم من در پشت خونه شیته بودم این ای دزدید من قلاوری کده ایستاده بودم بعد ای آورد ما دکسا تقسیم کردیم گرفتیم تمام را جواب بتین ما دزد نیستم دزدی ای من پروسته در پشت خونه شیته بودم ما را جواب میتن در همی حالت میگن که این ندر اومده بود داخل خونه دزد حساب نمیشه و این در پشت خونه شیته بود نه یعنی من سوچسنی حساب میشم یک آدم اگر یک چیز از دیگر جا دزدیده باشه و ما اگر او را ندانم از کجا دزدیدگی است اما قطعی او آدم بعد یا ماه بعد دو ماه بعد اگر من او چیزا گرفته برده فروختنش ده یا چیز ده یاردم بته من اوژه سوچسنی حساب میشم من سوچسنی حساب میشم اما سوال با عدل سوال با پروکراتورا سوال با امام علی سوال با گنرال پروکراتورا پیدا میشه وقتی در عدل کشته شدی چی به یک کساز سود چیده ایستاده است با همراه این کس بردگی ولی قپیده بردگی ها ولی در داخل یا را کیو زدگی ها نامعلوم میره شاید زمنچلک میلیسه زده کشته باشه نچلک های میلیسه در خونه شون زمنچلک ها پرابلم شود بعد میویم قصداشون در عدل ای دیگر رو میگیرن برای که دیگر خونه در نفته نمیتونن کن بعضی هاشون دامادای بگیم بعضی کلان شوندن و گپ زدن نمیتونن زناشون در زناشون اگر یه را در خونه تجاوز کنه یگان کار کنه او علم شمیه در عدل میگیره این را او قپیده بردگی های اتش بکلا گرفتگی زدگی کشتگی کی است همه قپیدن سه کسه قپیدن بردن یک تش زد کشت هم خیلی اوضاع چی؟ دیگریاش تمام دیدین دوستای عزیز افیریز مجموع را چی خلفان میکنن یعنی در کار شوا میکشن یک از کراینی را میواد یک هم بغل دیگر را خیچون ساختگی ساختورای کن بعد میبرانش گفتی همگا بکنی زندان میکنن او را مردم ها اسپاکایت میکنه این میگه قاتل ایفتیم زندان کردیم اما قاتل او نیست قاتل ویس عدل است ویس عدل با او یک کس مردم نباید آرام شود با یک کس نباید مردم آرام شود قاتل ویس عدل است او را در عدل کشتن و مصلحت کردن همه کسا دکتر قطعی مصلحت کردن ما باوری دارم دکترها را عدل فهمید کردن چند تاشه دیدن در اوجا در عدل در حالت جنب اومدن ده دکتر آمدگی هست اوجا ده 100% یعنی که او را ریسک کنه میگیرن پیش دکتر برا دکتر آمدگی است در عدل آوردگی هم دکتر را دیدگی است گفتگی است که تمام شدگی است چیکار نمیره بعد دلچی مصلحت کردگی هستن بالا دکتر اوقاتی گلاونی اوقاتی همونجا بدگی دیجونی اوقاتی بعد گفتگی که خیلی شاو بگیریم بیارینش همه میروه شاو تشینه میشوه شما بیارینش ما میگیم که خمجه آمد مرد تمام می نویسیم تمام میشه کار حل کردن مردم ها اسپاکایت کردن با یک آدم زندان کردن ببینین انا که ببینین چی شده ایستاده است یک بچه کلوب مرد یک بچه کلوب دیگه زندان شد دیگر بچه کلوب برام شد از بین از دو طرف تا ایستاده است دو طرف تا ایستاده است از بین ببینید یک تاشا زدن کشتن تالپاوی یا تا دیگه کراینی کردن زندان کردن دو بچه خطلون از بین رفته ایستاده است دیگر خطلونی آرام سپاکای چین اینا ما قاتل یافتیم که پشتی زندان رفت قاتل او نیست قاتل یک کس نیست در اینجا قاتل ویس عدل است همه تون سوچسنی که او 20 هستین همه شما باید پس استاتیا ولی شوین استاتیا قطعی ولی شوین زندان شوین باید همه تون زندان شوین همه تون کدامی که بدم اونجا اما
این چیزا مردم ما نمیفهمه و طلب نمیکنه. در عدل همیجا یک آدم بمبره از مینیسترش سر کدایی کو تو پسلید نشه کو دفع میکنن زندان میکنن. اما در تاجیکستان ما کنی چیزو کنی برای باید خلق در کنستیتوسیا مستحکم بسته. ما کنستیتوسیا را در دستی یک 4 اوباش دادگیم میگیم که چیزی میخوایم بکنین و فردا میگیرن این قانون قبول میکنن فردا میگیرن در سرشمون. نه کنستیتوسیا از اینا نیست. اینا با مطابق کنستیتوسیا باید کار کنن و کنستیتوسیا از ملت است. ملت باید او را بقپه. ملت او را باید اجازت نده که در او تغییرات وارد کنن. میفهمین امیره؟ اما مردم بیچاره مردم هم کوشش کردن زدن از سواد دور کردن از علم دور کردن و آوردن گویا که خیال میکنن سیاست از 4 آدم است. هم خیلی مردم تصور دارن سیاست از این همین 4 آدم است. این همه خیلی خوان هم خیلی سیاست میبرن. با امام علی رحمان برآمده با پرزیدنت هم کردن میمونه در سیاست چقه نشه. یعنی که سیاست مال شما نیست. سیاست مال ما هست. ما میتونیم اپراولیت کنیم. ما میتونیم گپ زنیم. گفته با مردم اوگروزا کرده میمونه. در سیاست چقه شده نه؟ در سیاست چقه نشه. هر کاری کنی کدان گیری که در سیاست چقه نشه. خلاص فهمیدید؟ اما ما نمیدونیم مردم که ما سیاستیم. ما ملت کنستیتوسیا سیاست این دولت در دست ما است. در دست 4 آدم نیست. و نیام نیکن که ما میگیریمش ننیمت میکنیم کار میکنن در ما. میفهمید؟ مردی کارن و باید کار کنن. برای چی؟ این نلاگ ما ایلیگ میگیرن از نلاگ ما زندگی دارن ماشین میگیرن خونه میگیرن میگردن. مردی کارن نخرین و کار باید کنن. نه اینکه ما را بکشن و پراولیت کنن. ما پراولیت میکنیم دولت ها. دل خواهی ما باید شود دولت. میفهمید؟ ما مردی کار نیستیم. مردی کار وان ما او را سنیمت میکنیم. ما او را اویلیگ میتیم. باید او دما کار کنن. اما چی کار کرده ایستاده؟ غصب کرده بالای سر ما ده امنیت زچومارید کردگی میلیسه را مثل پراستیتوتکا کردگی رنگ پریتون وارین на самом деле هم پریتونی پراستیتوتکا هم خیلی ده بالاش دتا گلامنی دتا ستا گلامنی هست دیگراش همش پاچینونی هست او لوبای کس قطی خواه که بگه گلامنی پولا بگیره این پراستیتوتکا میروان خواه میروان فرق نداره او کی است چی است بومج است تو سین سالش 90 است 100 است 50 است یوش است فرق نداره او میروان خواه میکنه برای که شفاشون پول میگیره کو اوزی پالیسیای تاجیکستان رنگ هم پریتونی پراستیتوت کشیدگی است شفاشون پول گرفته ایستادن میلیون دزدیده ایستادن و اینا را میگن هر کاری را کردن میگیرن اوزی همینا از هم پریتونی پراستیتوت که یگان فرق نداره در نظر من самостоятельный نیستن قانون یا در جواب گفتن نمیتونه یا در قانون جواب گفتن نمیتونه خلاص یا هم یک گفتی همون گپو یا پریتونی پراستیتوت کشیده موندگی هم شفاشون که پولا میگیره یا را میگه بکش میکشه برا میکنه لبای کارا میکنه یگان تایوان نمیگن که اینجا قانون هست اجازت نمیته قانونی را مرا ما حق ندارم این هم اینجا پالیسیا پیش ما بیاید برای پیش ما آمدنش برای ما را کاغذ پر میکنه میته یعنی که برای چی اومد پیش ما می نویسه که پریچین آمدن من سبب مثال یک آدم در مانند بدی یا یک کار بدی با در پایانش بخشش نامش خطی که می بخشید برای وقتی شما را گرفتگی یا که می نویسه که فلان پراورکا هست برای همون پراورکا مثال ما شما را حجت تو ندیدیم همش خوب بود با در پایانش بخشش برای وقتی شما را گرفتگی می نویشه بعد می رو اگر نه نویشه کو
نه تا بگو که مرا نمی قپید چی با قپید چی با مرا وقت ما گرفت برای این وقت ما گرفت ولی چی میکنن ای کار او دیگه کار نمیبینه کار چی است او دیگه هم تا گفتی همون گپو تیک تو تاکای دوای دست ویدانی میشه فهمیدین که قانون چی است خیلی کردین که قانون به دست در روی دنیا اما بگیم که چیزی ما امنیت تاجیکستانی ما مثل یک پراستیتوت کشیدگی است یا پریتون بر این است و او پریتون در بالاش یک چند تا رهبریت داره یک چند رهبریت داره پریتون اگر رهبریتو پلو را بگیرن اگر از این چیزو اینو رنگ پراستیتوت که دیگه رهبریت فرماندگی کورا کردن میگیرن اما پریتون هم خیلی است همون شفش پولا میگیره میگه برا قطیش میگه با پدزکس میگیره ده فلانی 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 کورا را اجرا میکنی در اونجا و ای میره و اجرا میکنه او کورا پیش پاس پشت هم ایجا و کلا و دهن هم ایجا یعنی کمپلکت چه میخره پولا در دیگر کس میته اما ای هم قفاش هم میته و هم پیش هم در دهنش پولا دیگر کس گرفتگی است وزی پلیسیای تاجیکستانی ما مثل هم پراستیتوت کشیدگی است پریتون پولا دیگر کس خورده ایستاده است یا دلبای جاش قبول کرده ایستاده فقط یادا فرمان بده پریتون دم همو است همو شفش میگه که فلان فلان اسلوگو است برا بکه خلاص پلیسیای پریتونی پراستیتوت که چی فرق داره هم پلیسیای تاجیکستان یکم فرقیت نداره برای که در پریتون هم قانون نیست لبوی کس را اختیار کردی میگوی اینمی دخترک میگه کدام اسلوگو را قبول میکنی میگوی که ما نه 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 اسلوگا باشه میگه از توی مستش مثال $150 میشه $200 میشه $200 در اوجا میتی در شیفش و این میاد را ابسوژ میکنه خلاص اوزی همی پلیسیای تاجیکستان از پریتونی پراستیتوت که یگان فرق نداره یگان فرق نداره از همون پولی که میگیره $200 $300 که میگیره از همون پول 10 12 یا 15% یا 20% در این میته برای ابسلوگاش اوزی همون هست میلیون ها کار کده ایستادن برای یاره $200 $300 در دستشون میته بکنین بکشین چی کاری میفوره کدام بگیرین اینا بکنین لبای فرمانا برداشته ایستادن خلاص تمام الله اکبر برای همون دوستای عزیز باید ما دولت و حکومت خودمون باید با دست مردم بگیریم نه حکومت در دست چهار بگیم انسانی که خدمت میکنند با ملت با او بتیم حکومت از ما نیست حکومت از ملت است در دولت های اروپایی حکومت از ملت است از مردم هست مردم اپراولیت میکنه اگر یک قانون قبول میکنه اگر یک کار میکنه اگر یک چیز میکنه مردم را قبول نکنه او را هیچ کار کرده نمیتونه برای هم در دولت های اروپایی تو 5 ساله بگیم که چی قانونی هستن که تو 3 سال است با فکرم تو 3 ساله اشتباه نکنم 3 سال است تو 3 ساله یک قانون میبرورن یعنی همچون اسپیتاتیلنی او اساس نمیشه و او قانون تجربوی استفاده میبرن جریمه نمیشود یگان چی نمیشود تنها تجربوی استفاده میبرن مردم اگر اوکی بتن بعد قانون با جریمهش یعنی که امضا گذاشته میشود که جریمه میشه برای همین دولت پیش است پاپروید کنه یک میلیسا یک آدم بزنه بکشه پاپروید کنه یک میلیسا آواز بلند کنه زده کشتن اولیوسو بیسته آواز بلند کنه یعنی آواز شبالان کنه بس های میلیسا حق نداره قطعی شهروند به تبسم گپ زدن ده همه وقت در لبش تبسم باید گپ زنه برای که امنیتی ملت است نه اینکه بقرکتی ملت چیز زفاره کدام بگیره قانون است تو هم قانون ویران کردی او در حالت حق داره در بالای سر تو بگیم
қувва истифода бурдан, нарушник бастан, бигем тира маҳкам кардан, задан да ҳақ надорад. Я шапалоқ задан да ҳақ надорад. дар ҳамон ҳолати қувва истифода бурданам тира ҳақорат кардан да ҳақ надорад. ба то овоз баланд кардан да ҳақ надорад. фақат танҳо қувва истифода мебаранд, мебанданд, нарушникат мезананд, мегиранд, мебаранд. агар ки дар ҳолати боз ҳамон фармоне ки ӯ мета ту пачиняция накунӣ, ту ҷиноят кардӣ, амният фармонат мета, бест бояд бести, даста пишт бояд даста пишт кунӣ, нарушникам мебанданд, барои ту мегӯянд ки ту ҳамина кардӣ, барои нами ту боздошт шидӣ, коғазота пир мекунанд ва мегиранд, мебаранд дар бигем ки аму следственный отдел. ҳастанд одамои як ала ҷиноят кардагӣ ҳастанд, ягонташ дар отдел дар чӣ нестанд. то он вақти қонуни суд биромадана, то суд қарорша наброра, ҳеҷ катара наздик шиданда ҳақ надорад. баъзеёра дела мекунанд, дар кӯча гашта истодааст. уна мисол гирем, якташон ҳамун духтараки ришдоре ки дорем ку, духтараки ришдоре ки биромада ҳар гап мега, дар Олмон ҷиноят содир шид, занозанӣ, яъне ҷинояти кӯчавӣ содир шид, бале. ҳамаам ёра дела кардан. аз он ҷумлаам духтараки ришдорам дела кардан. ҳамаша, ишам у тараф ҳамаша. ҳама дела дабуд. лекин ҳама ёра озод монда буданд. ягон таёра дар адел қапидан, сизода қапидан, дела не, ҳама ё дела буд, делаи ҷиноӣ буд. аммо қарори суд буд дар инҷа муҳим. бе қарори суд қапида истоданда ҳақ надоранд. ба фикрам 3 рӯз ҳақ доранд. 3 рӯз ёки 3 соат. дар 3 соат бояд муайян кунанд. агар ки ту дела шидӣ 3 рӯз ҳам ҳақ доранд. бояд ҷавоб бидиҳанд. тамом. барои ҳамун ҳамун духтараки ришдор грех бирафта иҷа. грехта рафт. озод иҷа қапида истоданда ҳақ надоранд. ҳамун вақт қарори суд биромад, ту ҳозир нашидӣ ба пои худат. тира баъд дар ҷустуҷӯ ки додан, дар вақт тира дар ҳар ҷо қапидан, бигем фармон метан, фармона пачиняция накардӣ, қувва истифода мебарад. одамо медонанд ки фалон рӯз тирма мераванд. кӯчада гашта истодан, ҳеҷ кор надорад. шояд пеш мози чанд та гузашти саги инсон шояд пага суд дорад, суд мешавад, тирма мешавад. 1 сол, мисол 6 моҳ, 2 сол шояд тирма шавад. лекин то вақти суди шидана дар кӯча гашта истодад, сизода намеқапани ёра. чӣ хел асоби апасни набошӣ, агар тира сизода намеқапа. барои чӣ? барое ки грехтӣ боз ҷарима мешавӣ, пул меспорӣ. барое ки бо ҷарима нашавӣ намегрезӣ, худат ба пои худат мехезӣ, мерай суд мебара, судта хат меоя ба хоната, хата мегирӣ ки тира зиндон кардия. аз рӯзи хата гирифтагӣ то 15 рӯза ту ҳақ дорӣ ки дар фалон даҳани дари фалон зиндон ба ҳуҷҷат ба авқотот ворид шавӣ. худакат ба пои худат мегирӣ, чемоданакта мегирӣ, чизои зубнои паста, шотка, чизи дар кора ҳамаша дар чемоданак ҷамъ мекунӣ, авқот павқот хурду хӯрокта мегирӣ, худат ба пои худат ҳамон ҳуҷҷатҳоро гирифта мерай дар пеши фалони зиндон, дар очират мести. агар уҷа бо 4-5 кас боша, агар бо очирада мести ки кай мара зиндон мекунад. баъд якта медурой, ҳуҷҷатҳоро метӣ, документота мебинанд, ҳамаро мебинанд, чемоданота мебинанд, камерата определят мекунанд, меган фалон ҷо бира, бо худат мегирӣ, бо мерай. на як кас вағасат мекунад, на як кас ҷағас мекунад, на як кас утак. итари чизо нест дар инҷа. итари чизо нест. як ҷураи ма ҳаст, як поляк 8 моҳ маҳкамаш кардан, 8 моҳ за ДТП када грехтагишда. авария мекуна, мегреза, наместа, пиён будааст. 8 моҳ маҳкамаш кардан, яъне 8 моҳ зиндон кардан. то суд бирида шидана дар кӯча буд мегашт. судаш бирида шид, як рӯз омадааст, коғазош хати ханда мега ка ман 8 моҳ зиндон мерам. зиндон шида истодааст инсон, табассум хати меоя пешат, механда, мега 8 моҳ ман зиндон мерам.
хурсандай зиқ намешава. برای میدونه که جنایت نیست، تجاوز نیست، زدن نیست، کشتن نیست، حقارت نیست، یعنی که برای میدونه قانون است. اومد گفت بیا بریم یه پیتزا بخوریم. گفت که ما میرم از زندان. گفتم میبرند. گفت نه من خود میرم با دیگه شهر ده ایجا با دیگر 100 چند کیلومتر ایجا دور همو زندان ده باید برای بشینه. ببین خودش 100 چند کیلومتر سمکش گرفته رفته در زندان 6 تا 8 ماه گشته اومد. اینه از قانون، این از عدالت. ما چیکار کرده ایستادیم؟ هیچی را درکش نیست، در حبس پیشکی قرار گرفت، زدن زندان حالی هیچی نیست. او تورمچیک، او تروریست، او گنده، او را برده نمیدونم چیکار. این چی قانون است اصلا؟ کدام قانون است در اینجا؟ ما میخواهیم تاجیکستان نمیخواهیم سازیم. وقتی انسان تا قرار شد برآمدن در آزادی باشه، قرار شد برآمد خودش سمکش جمع کرده بیاید، نترسیده بیاید، بدون در اینجا تجاوز نیست، بدون در اینجا کشتن نیست، زدن نیست، خنک نیست، گرمکه. تنها از آزادی محروم است. در ما از آزادی محروم، تمام تجاوز در بالای آزادی محروم شدگی باید صورت بگیره. کدامی در آزادی از او را حق داره که هر گپی بگه، بزننش، بشکننش، در خنکی بشنوننش، در آفتاب بشنوننش. زندان های جای خیلی نیست، دراش هویان، دراش محکم نیست. تا زندانی دراش هوی است، 100% دراک شدگی. فلان ساعت وقت داره محکم میکنه، چند قدر، یعنی که باید باشی. که پلاژ نه تا حق داری کوچه ببروی، در یک روز چند بار حق داری کوچه ببروی. از این کورپس با کورپس دیگری برای اگر نمیدونم بگیم که اجازت میگیری میرای میای، وقت میگیری، فامیل نام تا مینویسی، پیش که میرای فامیل نامش مینویسی، چند وقت میرای، برای چی رفتستی؟ من میگم میرم یک کارتا بازی میکنم قطعشون. من میرم کارتا بازی میکنم. من خودم بدم آخی، من چیزی که من میدونم دیدم امورا میگم. من خودم بدم. میرم کارتا بازی میکنم. 10 اتاج پایان میرم. هر یک اتاج نکی محکمه. بین همه اتاجا هویای. 10 اتاجای بینش هویای. عبد میفروی، استالوی دمیره عبد میکنی. نفروی اگر بگو مازم نیست، کورماند یونمو در تنش فرما در کتیفش زیوزدیچکای اوقاتی تر در پیش تا میگیره میوره. تو بگو مازم نیست، سرم در کشته نمیتونم فرومادن، نمیخوام فرومادن. ترا اوقات تا میگیرن با پیش تا میگیرن، 3 متاجی 10 متاجی میبرورن میورن میتاند میگن که بخیر. اوقات تا بخیر میگن. اینا میگن زندان است. اینا میگن بازداشتگاه است. اینا میگن. کسی با سر ترا وغاز کردن ده حق نداره. از فلان ساعت تا فلان ساعت پراگولکاس اودیخ است، میدان پلاشتکا کلان، او طرف تا فوتبال پولیا داره، این طرف تا بسکتبال، این طرفش دا والیبال داره. همه چیزا، تنیس، همش هست. میدروی ما تنیس بازی میکنم، راکت کار میگیری، میره تنیس بازی کردن میگیری. تا حق داری 2 ساعت 2.5 ساعت یا 3 ساعت حق داری که در پلاشت خوی پلاشتکا برو، خوی بدرو خوره. سپورت زال تمامی همو چیزای تمرینی موندگی، تورنیک، شتنگ، گانتل، همش هست موندگی. بروز چیزی فورد سپورت زالش هست. فورا هر یک اتاج سپورت زالی خیلی چه داره. 10 اتاج هر یک اتاج، یک اتاج سپورت زال داره، 10 اتاج باز سپورت زال داره. مرحمت برادرم، یک اتاج 10 اتاج برادر سپورت زال کچه چکدن میگی تو بگره. برای که دراهوی کاریدورا هوی هیچ کتره کار نداره. پاسبانایی که ترا بانی میکنن رنگ یکا دودار میشه، قطیش نخه براتن میشه. سلام علیک گفتی همون گپا نیشتیگ هم اسوزه سهر قطی میخیزی دوش درش هوی
این طرف ده یک تا دوش، اون طرف ده یک تا دوش. این طرف ده یک توالت، اون طرف ده یک توالت. یکی یا دونای نیست. یک دوشای مترو دراز دوشای 15 تا 16 تا کابینه دوش میکردگی داره. این طرف ده 15 16 تا کابینه دوش میکردگی داره. مترو توالت 15 20 تا توالت ای طرف، 15 20 تا توالت ای طرف. اون طرف کل دارم هم خیلی، این طرف کل دارم هم خیلی. هیچ کتره نخ گفتنده کار نداره. بلسک توزه همه. یک استرا نمیگه بچه چیکو گذاشتی کجا رفتی؟ در این طرف کلیدور یک تا کمناتای تلویزور ایگراوای داره، ایگراوای پلی استیشن موندگی. در اون طرف یک تا. در این طرف یک خونه کامپیوتر است، در اون طرف یک خونه کامپیوتر. سی تا هم که 15 تا ای طرف 15 تا ای طرف موندگی. در یک کابینت 15 30 کامپیوتر در یک طرف دیگه. 60 تا کامپیوتر موندگی. بدروی بازی کن. خباله بسیار چیزاش محکم است نمیتونید رومده. اما خبر بخون. بازی ها از بازی که چند تا بازی ها داره دادرنش. تلویزور. کینو خواهی سکچت کردن در فلشکه تماشا کردن فقط همون کابینتی که همون کتاب و کتابخانه داره هر ایتش فقط هم کتابخانه را کامپیوترش ده بگیم فلشکه ده تو میگوی کینو را چی کینو در کار ایت ده واس کچت میکنن میتن برای که تو ده آپش دوست کامپیوتری که همه چی دوست داره تو ده اجازت نیست رو اومدن شاید یگان خطاگی میکنی نامای کینو را مینویسی فلشکه داری هر آدم ده فلشکه میتبا میدروی برای کینو تماشا میکنی یا چی میکنی همو پاکتی که تو دمیته در درونش فلشکه گفتی هم گفت 300 چند مگابایت همون طریق کلام فلشکه داره او ایت هست دیگه چیزی اسکچت کنی اسکچت که تلویزیون است ایگرا اسکچت که کینو اسکچت که تلویزیون است با تلویزیونای زمانوی ایس هر تو بگه رفورا بیشی تماشا چند قفارات مرحمت اینه زندان اینه ایجا اینه رو میگن زندان فهمیده توجیکستان زن و زنی پارو پاری روست بیس پشتی سرکه یک آدم اومده ایجاد بخیز نچل باخدو در بلوی کراواتت خوبی پراورکه میاد نچلنیکش خطی میویا 12 نفره پراورکه میشه و بعضا وقتو در بلوی هم کراوات خوبی کو یون با شدی خی تلفن بازی داره فقط تلفن های ویدیو میکردگی اجازت نیست نه خیلی کنوپشنی است کنوپشنی اما تلفن داره در دستش تلفن بازی داره زنگ میزنی میدرویا نچلنیک میدرویا هم تیا نگاه میکنه میگه همه خوب است یگون جالب داره کسالی یگون چیز یگون نه هیچی نداره ایجاد نمیخیزی نه تا سر تمه برداری کو سلام میکنه جن دوبری میگو جن دوبری تمام میپرسه یکی پروبلم یگون چی داری هیچ که ایجاش نمیخیزه هیچ که ایجاش نمیخیزه نچلی که اونمو زندان اومدگی نچلی که کلانش اومدگی است او هر هفته میاد یا بار بگیم که پراورکه میکنه هر هفته میگرد هیچ که ایجاش نمیخیزه تلویزیون تماشا کرده استی مدروی قطعی سلام علیک میکنه چه خیلی نغزن سوزن کینو این کینو ایزور است فلان کینو رو بود سوید میته فلان کینو رو تماشا کنه بیشو کینو ایزور است ما دیدگی هستم نچلی که ترمه است قطعی سلام علیک میکنه میبروی میروه او فقط میپرسه یگون جالب دارین یگون گپ است یگون کمبودی است او قد مدیسینا دکتر داره من دیل خوب وقتت بگو که من مزم نیست برای دکتر ده خیلی دکتر بشی هر یک ایتاج ده پسیخولوگ داره 24 ساعت بگیم که روزانه هر روز پسیخولوگ میاد یگون پسیخیچسکی کمبودی داری میره قطع پسیخولوگ میشینی گپ زده بگیم که همون پرابلم را گفته پسیخولوگ قطعی کار میکنه اگر مزد نباشه یک آدم ترا بخی گفتنده یا بیشی گفتنده حق نداره برای که اوجت به قرار سود در زندانی تمام هیچ کتره حق نداره
тари нест ки як формадор биёя ҳама бихеза рост беста бояд салом алейкум начальник. Представить кунед ҳар як этаж масҷид дорад. ҳамеша ман нагуфтам шумо якум этаж дуюм этаж масҷид дорад. як комнатаи алоҳида ҷойи намоз кардагӣ ҳамаи ҳамун чизҳои удобства таспеҳ ҷойи намоз ҳамаш ҳам хел мондагӣ. фақат мегӯм ки иҷозати ҳам суратгирӣ сёмка кунӣ нест дар уҷа. масҷид дорад. як комната масҷидай. як комнатаи дигар сохтагиян ҳамуҷа. уҷа ҳамун серкв кардагиян. фора церкв медурой рӯпарӯан ардаш. иса бидурой церкв медурой крест ҳамтари чизошон мондагӣ аст. шамча мондагӣ аст. ҳамхел удобствача кардагӣ хеле майдакак. фора медурой дар церкв молитса мекунӣ. фора масҷида бидуро намоз бихон. яъне озод аст. ягон инсон тура намега ки ту куҷо меравӣ кадом вақт меравӣ. кадоми тура сапровождат ҳам намекунад. озод спокойно. мегӯм ку гостиница аст уҷа. гостиница пятизвёздочный гостиница қатъи посбонош аст. баъди ҳамиҷа мебурой бо зиқ мешавӣ. меги қаҷои зур буд ҳамаш қатъи шинос будам ҷура будам гап мезадам рӯзи дуроз. қатъиёмон футбол бозӣ мекарданд, теннис бозӣ мекунанд, волейбол бозӣ мекунанд, посбоное ки яки мо равонӣ мекунанд. командаҳои мо да ҷидо мешаванд. мо команда ташкил мекардем. мо да мегузашт дусеташ қатъи мо бозӣ мекард, дусеташ аю тараф бозӣ мекардем. приз мемонданд. бо приз мо бозӣ мекардем ҳар ҳафта. як ҳафта бозӣ мекардем, баъд як ҳафта ҷамъбастӣ волейбол мезадем ё ки футбол мезаданд. ҳар чӣ мезад. приз мемонданд. приз ҳар чӣ призат мемонад. бо командаи мо будагӣ посбоно бо меомаданд мезаданд. давай мегуфтанд приза бигирем. мезадем баъд приз мегирифтем. ин озодӣ. инайра мегӯянд давлат аст. охи чӣ бугӯм? ман худам мегӯм ку се моҳ дар ҳамуҷа будам то қарори суд тафтишот адо шид. аввал қарор буд се моҳ дар ҳамун бигем ки чӣ бошад маҳкама. майли ман се моҳ будам. ягон проблема надошт. адолат ҳам мебинӣ роҳат мекунӣ. инайра мегӯянд адолат аст. касе ба касе кор надорад. рекет смотряг наҷама отвечат мекунам. итари чизо нест дар иҷа. ҳичка ҳеч када отвечат намекунад. ҳичка ҳеч када қарздор нест. инаме хел ҳаёт аст. инайра мегӯянд дӯстои азиз ҳаёт. фаҳмиде? барои ҳамо имрӯза он ваҳшонияте ки дар аделои тоҷикистон мешавад ки ҳифзи ҳуқуқ мегӯянд ватан ва миллат дар зери ҳимояи ин сохтор ҳаст мегӯянд. леки ҳамин сохтор ки вақте мебаранд шаҳрванда мезананд дар уҷа мекишанд и маънои ҳамура дорад ки ин давлат дигар ҳифзи ҳуқуқ надорад. ин миллат ин давлат ва ин халқи сарзамин танҳо қотил дорад. ҳамаи ҳамиҳо қотили ҳамин миллат ҳастанд. ина шахсан мисол гирем. оддитарин ман аз камбудӣ гап занам. ман террористам, экстремистам, ҷустуҷуда ҳастам. тоҷикистон бирам однозначно зиндон. унаму хел киштор қатл унаму хел бигем ки чизо дар болои ман сурат мегирад. ҳифзи ҳуқуқи ма ва ҳуқуқи мара ҳимоя карда наметавонад. ӯо душмани ма ҳастанд. представид мекунед? амнияти ватан ва миллати ман на амният аст, балки душмани миллат ва душмани ма аст. представид кунед? хотире ки ман аз камбудӣ гап мезанам. ин ҳамиҷа бибиро дар таи дари президент бира айсар то бегара дар таи доми президент биши аз камбудӣ ҳарф зад. 24 соат видеора ключат ки аз камбудӣ аз ҳамаш ҳарф зад. як инсон назди то омада намега ки ин мумкин нест. мумкин нест гуфтан ҳақ надорад.
برای که این گپ بگه باید جواب بگه. برای چی ممکن نیست؟ هیچ که چیز نمیگه. دت دیگه پلیسیا میاد دبرت میشینه قطعی چخ چخ کرده گفتی هم گپو گپ زده میشینه بو نگاه کرده کامنتاریو تا بو میخونه دبرت میشینه بو کامنتاریو تا خونده میگه نه نه گپ گفت میگه چی میگوی تو بو سوالت میت میشینه قطعی نزدیک نمیشه دستش نمیرسونه داد برای که این حقه تو داری من هم دارم تو هم داری همه داره این حقه گفتنه اما در مو برای حق گفتن تو تروریستی اکستریمیستی دشمنی خواهینی بود پرابلم کی ترا جستجو میکنه کی ترا میکشه کی ترا میدزده کی ترا زندان میکنه امنیتی ملی تو نومش امنیتی ملی است امنیتی ملی امنیتی امامالی نیست امنیتی اویلا نیست نومش امنیتی ملی یعنی ملت نومش امنیتی ملت است اما ملت قتل میکنن و یا اویلا را حمایه میکنن گپی ما اگر امامالی دا محقول نشید امامالی میتونه بگه نمی تروریست از دشمن است سود میبره قرار روزست نمیتن جستجو میکنن ایاش دندوناشون تست کردگی از روی بیسوادی بیعقلی بیمدنیتی دندوناش تست کردگی ایکی جا ما ایره بقپیم بیاریم زندان کنیم و بزنیم و بکشیمش وات امنیتی توجیکستان اینه ایره ما امنیت گفته گشته ایستادیم این امنیت نیست این دشمنی ملت است این دشمنی خلق است این ساختار دشمنی خلق است این ساختار قاتل خلق است برای مرا امنیت نیست من خیلی تصور میکنم من امنیت اینه جرا امنیت چه امنیت میگم امنیت اینه جرا من امنیت میگم برای که این حقوق مرا حمایه میکنه حق مرا حمایه میکنه پایمال نمیکنه و کدامی اگر مرا پایمال کردن شوه حقوق مرا این امنیت حمایت میکنه از اون مرا و اجازه نمیده که حقوق ما پایمال شوه فهمیدین این جرا میگن امنیت و امنیت تاجیکستان دشمنی ما است دشمنی ملت است قاتل ملت به نام امنیت تاجیکستان تنها یک اویله را حمایه میکنه سودم پروکورورم میلیساشم واینیشم همه ساختارهای بگیم که قدرتی حمایه یک اویله دیگر خلق کدامی که میگه که امامالی تری است او دشمن است توجه باز به نام دشمن ملت خوین وطن گفته ترا میبرن میکشن که در حالتی تو در ملت یگون پرابلم نکرده وطن در یگون خیانت کردگی نیستی تنها کمبودی یک اویله را گفتی تنها غصب کردن حاکمیت یک اویله را گفتی تمام تو دشمن ملتی هیچ کترا نمیگه دشمن امامالی هیچ کترا نمیگه خوین امامالی هیچ کترا نمیگه امامالی را فروختی هیچ کی گپ نمیگه ملت یعنی اساس نام ملت استفاده برده میشود با ملت تجاوز میشود نام ملت استفاده برده میشود خلاص این هم خیلی سرزمین است تاکش تو بچهای اوچه بچهای کلوب در اینجا یک کس گناهگار نیست در این مرده ویس عدل ویس نامو دختروی که دیجورنی کلان قبول کردن همه اینو از نچلنک سرکردگی گناهگار است امامالی رحمان عدالت میخواهی پس بگی عدالته پس بگی گفتی همو گپا روایت که ویس عدل باید زندان شوه از کار بروه ایره یک کس کشتگی نیست اگر یک کس هم کشته باشه باز هم میگم که دیگروش هم سوچست نیکن برای دیدن قتل شدن انسان پنهان کردن بنام امنیت بدی عدل بد حفظ حقوق بد باید یه جواب بده برای چی پنهان کردن ایره چی بر روپوش کردن ایره باید جواب بده خونتون آباد باشه هموطنای عزیز سرتون بلند باشه گفتی هم گپا خدا کنه که هم ملت خداوند از همین خداوند اما هرچی دعا میکنه کو ما هم یه دعا دارم خدا هم ناموس ملت بیدار کنه الله اکبر خدا اگر ناموس بیدار نکنه در یه حالی که ما اومدیم زدیم بیناموس ترین ملت روی دنیا شدیم سلامت باشید